السلام عليكم ورحمة الله وبركاته. ودين سلام أسحبت لما أنت نسوي ذا ننتهين وولالكينا أسد حاجيو يا مان أسامان How are you doing man? Are you single? New Year 2022 أسو قلرو Are you still single? Yes كسو دوان مغال عسب إطالة مغال كان كسو دوان بليس هذا الشانال كو عسب تاي subscribe no sar okay adi adaw ma santay muqaalkeena awa wuxuu ku saabsan yahay waa challenge gi sheekh qufkan yu yahay oo wilbana rematch ah oh my god waa ciyaar kale aad iyo aad u kulun el clasico waa rematch ciyaartan waa ciyaar rematch ah wal almedia tartankii saddexdood ayaantii ka dhixiyay dhanka commentiga waxa ahaayeen dad ka soo horjeestay game kaas oo waxa dadaa ciyaarta waa musqumaasu ciyaarta shuuca ayaa ku furay ma toosna allahum faaj waa inaa ku celisaa marka waa ku celiye ciyaarti haddana waa insha allah hadda ayaa tartami doonaan waa ahad marbi armeena la jirta xuseen ka soo horjeeda amk oo taxanta waxa la dhahay ma jiro hadda iska la bixiya qof walba sawirkii ku aado ayuu ka jawaabaa waxaan soo qaaday ilaa 23 sawir ana taa ku bilaaw waxaan rabaa inaan adigu ku dambeeso sax sax soo rabaa game waka sidoo kale ciyaarta ka faa'iideys ma jiro ka faa'iideys waxa la dhahay dambe dambe jawaab dambe jawaab qof walba wuxuu soo aado ayuu leeyahay qofkii guuleysta sidii caadi ahaydbo wuxuu ku guuleysanayaa caaw kaashka xataa waa wadataa kaashka wadataa bangi dhan ma jiro transfer dhan ma jiro kaash waa bangi dhibo keenaya dhibo keenaya kaashka caaw anaa qaadanaya yaa bilaabay anigu bilaabay yaa bilaabay Why are you running? Why are you running? Armena ti ku bilaaw ya ku xigo. Eey geeb xugo. Ku xiga adiga ciyaas caadi ah. Qartuur war qartuur sameey. War qartuur sameey. Qartuur. Qofayd u wax. Wallahi baartay u bacdo ku dilaade. Ana u dilay. Asoo u bacdo. Ana u dambeeyay. Ani u qaraay. Soo dambeeyay dhaxda kale. Dhaxda kale. Dhaxda kale. Ana u dambeeyay. Ana u dambeeyay. Sik. Okay, ayo gala. Qartuur sameey. Okay. Sheebul. Sheebul. Qofkii hela u dambeeyay ma. Wallahi la taa ku dheeray ana. si mobile garmeer kubba yeen alek hado ya leedheen yani wa isku aadisay sawirada isku xigaan ayaan u soconayaa insha allah wa yahay oh my god another big game is here oh my god armeena ka faa'iideys ku jiro waxa toban sekin ku sheegtaa trishas magacay riwaano adoo ku sheeg oo blaat asba sabriya haa اوكي ماشي ميسي يا بحيو حسين واي حسين يا واي اقا ما ديقا يس او ماي جا سك صورك انا كيف او علي ما كفا ايديس مجرو او يا جين ما سنة نسشيقا بابا يا سو تدح سورو اعدا مايا اخلي يا سان رواني يس تبعا انا اسكلا يس واقعت جيم واقعت مجرو كفا ايديس معها انا شي واي مهو دا شي واي صورك واعركي حقك اكي جور بي بي سي روشا قيسا ها كفا ايديس دا مجرو كفر بيعو كو ايدو هتو شي واي شي واي باي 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 اوكي اي ام كي واحا شرطا يا واي وكو ايدي نسيب واي الله ما خاليو ما خاليو اسكو داي ما خاليو لكن ما لحظه يا واوية ما يجيس ابغادر شي وي سي اي ام كي وحا كو حيو ارمهنا ارمهنا جي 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 وكاس يا واي انت كريم بي ار ما اه ما اه كلا انت كريم بي ار الله كريم الله لايك بي ار واي اوكي راشد سيما جمعة صحيح انت
قفك ما يعيشنا أي شيء تيم واي. أوكي. بس على هذا أرميها ما قاعد شروطي أشيء كره أنا واقف شيء أوكي أوكي لاس دانسي هالمد خوفك ما قاعد حافظ شغله حاف بلعسي ها بعسي معقول ما بهبل الحين بحوين بحين إدريس أنا بحب عصتي شيخ محمد إدريس واي شو قال اللي قال بحكيم بي آر واي بي آر نسكت له إلى هاي وعد أنا نسيت ده شيء قف صح dad imuran dheer kadib ayaa waxa ku heshiinay qofka inaan magacis rasmi la sheego aan anestis la sheegin maya nana soo sheegay la qofka ma haf sheego boots mid jiro 0.5 ma seen aan qofka maya boots da mid jiro haf sheego adu haf sheego mid jiro magacis rasmi raabaad isku heshiinada ana waa ogolahay ay keenay moogil daadigan sheekh idris aad ay maxmed idris waa ku sii dibaca adeena dakhkin br la sheekmo akri br aad laakiin aad dakhkin ee ha waa leedahay had ka dib bixiso socdo waa ka okay waye mg ku bilaa isku markaani ana hadlay daajir laana ada maaga hadlay dood ma muqata wiil ana adu waro ku yaal waa is arkay allah ma wada waye hay sabarku aado wax laga raba inaa muu ciishiti ya waye وكو يا ان سيكا شيك قال ما سوزانا ديو سادار زي مزار ما شيك وشيك ما قال اوكي انيو الله يبلا مورن اسكلم في جيم كان مورن كرسكل واه يا هي وحا شيك تارمينا قف كاس يا اسبلوف يس يا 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 سواات تو تو او ماي جاد قف كاس يا وحوه هدوان يس كنت يا علي يا علي والله هو هذا بلاك والله هو هذا نسيب واي انا حلماني بلاي ذا يقنا فاني له هو هذا اما هو ضبعك ده سورة مسوحيني واسكو مسوحيقان قف كان شيك او هاتو كنت سرو انا هاتي تصب علي يا واي يا واكا ساك شيك واتا كان شيك كان باك هذا شيك ويس اسكو تاي داني هو محلها نايت كيوا نو نو كيوا اسكترا عبد الله كيوا نو دو امن شيما وسي شيك وا وفعليه حتى متقال اه سيدو صورا اه ورا علطوبه قفتني اوكي ارمينا تريشي اسمع عيد ما اتريشي تطقو انا مو بابا صورك ما مو هذا ابو شيخ حسين ابو شيخ حسين قالوا شيخ حسين قال ثاني شيخ حسين ابو شيخ هذا لا لا ابو شيخ شيخ وشيخ وشيخ له سدعين تغاني وحام بيتك وجيل ما هو عصبه بقرد مايا بقرك او صدي دي جرين قلت بس قلت مايا ابو
وجهك لا سوري ما هي مقعده سوري ما هي بالاسكراب سوري ما هي مقعده يا خالو ما تقل انا شاشي اسكال انا شاشي اسكال لا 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 اعوذ بالله وريوه لكن ما قعيس ما هذا واطفه مكان وارواق انا لكن ما قعيس هذا ما هاي انت كلام سياسه وريوه نصار رسعه وكو اهل نسيب واه انا سياسه سياسه ام كي لا لا وانا سياسه انا وحي وحي قال لك انا في وحي وحي موي ما يقدر يبوك سؤالك نو نقدر يبوك سؤالك موي سكوتك وريات وريات حسين شي واي اوكي وحيت ازدياري ام كي صوفي ديار افراخ البعوذ يا وي اي اي اتم قاعد بحال الدنيا لا ساج البهنه مرتي دي سو اي حد نو مركا حنا خلوا واحد واحد دبا اربعه بسم الله الرحمن الرحيم سده سده يا وي وحط بشخه يا سمار رأيت رئيس نوضو نوضو نمس تلالا بركز سمار رأكت هنا وش خير عشي حسين عيالتك فايدة اسم مجرى وصحنا هنا حسين وكو قاعد والله وكو قاعد انا وكسا يقول كرا قفك يا واي فحوايس مدحوينا السيرايو مدحوينا سومرنا احمد محمد سيرايو يس الا حق اسكني قفط علي الله اي كي ورنايت عيارتك بجلن مره بعيارتك عيارت مره مره ما هو دبس نسيب ما هو مالا باش انا اضرب النقش السدين نسيب ولا الكي والنسيب ما والله والله نسيب باي انا في اليوم عاوي حدا عاوي كدرته والله خفت عنك حين شيكت يا انا حيت عاوي حي موي مره حناقنا شفيلتك يا وي والله انا خالد ور والله اوكي والله كل يا وي لا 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 شك من لا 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 يوسف لا ها يوسف لا لا يا لا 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 أوكي يا لا أتخاطر لا ييس أوه ماي جاد فور تري جيم كو ادق ياي هذا سي درس انا سودا سودا واسي درس انا ابو سعيد عاو بناك هلا وي اي يا وي شو مال انا جبت فنان بوي هسه راح تو ادريس جيم لك ما عم هاي يا هسه جرينك كويس يا صاحبي بريغا كاكو قوا كو قوا كو قوا بس يدا بريغا قوا Oh my god! Why hey, MK? معك كريم قال مو في الرضا مو في الرضا والله انت والله بالله والله الحمد لله صح اوكي يا وي اوي اوي وي اس ايفر اس والله اه بابجي اخرس والله بالله يا باي اي ارمينا يا وي سوبرت يا حسين اتخانا من الدبابه ترى اتخانا منو مانكا ما لا كان حتى بتشغله ما قول لي ماركين بس لا اسم الصبا ها اسم الصبا اوكي اي زاع اي هاي اللي واحد ماشي حسين اللي جوع ومشي انا اللي واحد قاص عليك على ما سعودي ما على ما اركا هايدا جباب وايد وقتها لما انا اسوي رونالد والله ما في والله ما وقتي انا عالم سياسه ما ترنا انا ام صومالي وي وي مو انا شيكت بس قطي تعالك معايا صح جاري اسمه ايس اودي هنا اودي ذا اودي اوكي سلام عليكم اودي الله ما قال انا قاري له اودي اوكي اودي اوكي اوكي وي هل بعوض الله وي هاي اودي كيو سون وي وي هاي واش هاي وكاو سدايا وحي ايه تشيسكا مقع اوهوري اخوفك دو شاب قول الشاب
4 3 ما 1 اوكي جارجاس مايس لامبورجيني اوكي يا اورس يا او ماي جاد يا حسين حسين الو سو بريدج يا اخو يا فور فور واي يا فور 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 يا حله عليك ايه كري روح ما تنسوني ما محشاهم اوكي اوكي حسين اسكو داي انا شفتي وكو قادر يلا تصب ما ميس محمد محمد اوكي ها انا فيريا واي واي راشتي انا سياسه ساسه وقد قد انا ها اي راشتي هالشيء سكاو ها ان قف مبيعي صور لا سو شيغو هاي قف انا قاعد عطا اي وسحي مع اسر وايش انا وهاب شو قاعد اي قف ديرو فيدي استمر والله ديار متى اه عطا شيء وهاني فرا يا ترتيب اوكي سفير يا واي هاي قبرت شو بدك واي ولا عيب لا اله الا الله محمد شو بدك بعد خانه من حوالين الدنيو نذا يس اي لاف يو وش هاي وش هاي لاستيك او شيء لاستيك لا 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 انا شغاش اللي باخد اخاف شيء واش شغال سكر او شيء تعال ابو ارسنال لا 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 تابع هاي هاي ما هو 452 اوكي انت سكوك سو انا سيب كاع حسين انا بريك جيس يا راه بحال كش هذا اتبعوا يا ريني يا واي اه منو ما قلت كيف هذا ما والله فيك ويعيش بباص باص باص واخرب دي باص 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 الله بيك باص عدل يلا قدرك كان عطيه قوده وقت بعد عدل وقت بعد عدل ارمن مو ما قال قدنا انه عدل بعد عدل ايوه مش عوار جو ما اللي وعصو قال لا من جو قيس باص باص واي بيك باص اسمه اوكي حسين هي مو داهنا انا يا ريت ما شيء وجرو اي تريش اسمع قاعد ما قاعد ايه مونو كي يس او ماي جاد سيكس يا اخو كربلاء عاوى مش السناده واحلى يا اخو كربلاء لحي لو بو لحي افر لو اه لحن الباب اوكي الباب كده راح اشيكتا راح اشيكتا يمكن بعد سعديو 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 بدون ما من اليوت وشك فابينيو يا فابينيو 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 وحشك تا تريش راس وعد نعم والله لاك ما قعد عن بره انا لحربان تا تايتا والله تاكرنا ما قعد من قنا انا كده اسكت صباح دي ما يا صباح كفايه مجر على صور دي كفايه مجر لكن وش شي قايم دي قلت وش شي اوه وشك اكسيا افارها هواي ما ايدك تسعه وراك جوه وكو قالك ارمان ما بريجس انا هو يا واي انا قبيله يا واي انا كيو بريجي عاد بقى وكينا واي هي وحاشتا ولاست جيم واه لاست جيم واي هذا بلوري معك وخرد وكو قال نسيب واي هذا لاست جيم صباح اي كاري كاري لاست جيم واي قفل بسؤال شي سولي قفل بسؤال شي لقدها ارنو لاست جيم واي والله بسوء خلاص دي جيم كده ايه تصبر موقع يا مرة ارميع ايه مقعيس شوال مو مقعيس شوال مقعيس اسمع عريس تاير معها ارمعها ايه من جريس براه جاكوة شوال واي شوال تاير وضع هذا شوال تاير انا فكر مره ربع نو بعد واي لاقى صومالي هر ما عاد شوال مش لو واي شوال نيك واي ما عاد ناقوا انجريز ما رجع شوال شيء وانا شيء يا لح لح تو اكو تصل انا لح لح هذيك سؤاد لح هسه ما هذه ودرب لح هسه شرعتي اي شك جلست وكان ما قعد معها
Let's game oo ay ku kal bixi doonaa insha Allah taala waxa kale aad iyo aad idinku maad celinaya daawasho muqaalkan aad daawteen waxa ay noo balanaa muqaalkan insha Allah game ka xiga game insha Allah yes iyo nabad bye bye xaristu waa dalad rabbi kugu dhaxaasi ofka aad mar dhugataa ofka aad mar dhugataa soo nasiib kuu